ها ٻيو ڇا حال آ خوش آهيو خير آ ڪاٿي هو اڄڪلهه نظر نه پيا اچو ڏاڍيون ملاقاتون توهان جون گهٽ پيون ٿين ڇا جي ڪري. ڇا آهي جو اڄڪلهه اسان جي پوکائي پيا ٿئي ٻنين تي انهي جي ڪري اسان کي ٽيم گهٽ ٿو ملي. نه سائين اڳي ته ايندا هو چڪر ٻڪر هڻندا هو وعليڪم السلام ايسي جي تڏي چلو آخر ايتري بو ويو دا ويو. وڏيرا دانهن کڻي آيو آهيان هڪڙي توهان جو جيڪو سلطيون سر آ اهو ناجائزي ٿو ڪري منهنجي همراهن کان وڙهيو آ ٻني تي. انهيء فيصلو جو. ڇا سلطو شر، ڇا سلطو شر، انهيء کي آئون هينئر فون ٿو ڪيان پوء خبر پوندي ته ڇا آهي يا ڇا ناهي. هلو، ڪٿي آهين؟ هينئر هينئر پهچي وڃ. اتان ڪٿي مهاريء تي هينئر هينئر پهچي وڃ. اها ڳالهه آهي ته آئون به فون ٿو ڪيان همراهه ٿو گهرايان. ها غلام رسول ۽ غلام اصغر کي ٻنهين کي وٺي اچ اوطاق تي. ٺيڪ آهي. توهان جو جيڪو هلي رهيو آهي هن وقت توهان جو ڇا آهي ڪجهه سمجهه ۾ ڳالهه ڪانه پئي اچي. السلام عليڪم. هن جي بابا. سلطو ڇا مسئلو آهي دانهون پيا ڪن حد جا وڏيرا. وڏيرا هي جيڪو به چوندا هي غلط ٿا چون. وڏيرا هي جيڪو به چوندا هي غلط ٿا چون. جيڪو به چون ٿا غلط ٿا چون. ڇا مسئلو آهي بابا توهان جو جيڪو آهي. ايس ايڇ او آيو آهي اسان وٽ هن کي ڪجهه اسان کي جواب ڏيڻو آهي. ويو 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 بابا ويو. رئيس ڇا مسئلو آ؟ مسئلو اهو آهي جو سلطو شر ڪيڏو بدنام هجي، خيرو خان ڪيڏو بدنام هجي ۽ وڏيري جا ماڻهو به هجن ته به ڏوهه نه ٿيندو وري. سلطو آئون ٻڌائي ڇڏين ٿو، تون گهڻا ڏوهه ڪيا آهن، گهڻا ڪرائم ڪيا اٿئي، گوڏا ڪڍندومئي گوڏا، گوڏا ڪڍي هاف فراء ڪري ڇڏيندومئي، تنهنجو دماغ گهڻو خراب ٿي ويو آهي ۽ اصغر غلام اصغر تنهنجو به دماغ گهڻو خراب ٿي ويو آهي، توهان چوريون چڪاريون سڀ ڪم گهڻا ٿا ڪيو، گوڏا ڪڍندومانو صفا هاف ڪندومانو. رئيس هي ڳالهه توهان کي سمجهه ۾ اچي پئي يا نه؟ نه نه انشاء الله هاڻ ٻئي جڳهه شڪايت ڪانه توهان ها غلام اصغر بابا ڳالهه توهان کي سمجهه ۾ آئي ته هاڻي توهان وڏيري کي ڀاڪر پايو ايس ايڇ او صاحب کي ڀاڪر پايو ڪونه پايو ملو ڀاڪر پايو هن کي پاڻ ملو پاڻ ملو پاڻ ملي مون کان نه ملو هلو سنتري پاڻي ۽ چانهه کڻي آ مهمانن جي لاء ڇڏائي بابا رئيس ٻيو ٻڌايو توهان اڄ ڪلهه چڪر به ڪونه پيا هڻو سڀا سيٽ